السلام عليكم. غادي نمشي للدرس الاول في الدوره الثانيه بالنسبه للفيزياء اولى اعدادي. لينيرجي الكتريك سيتادير هذا داخل في لو بروميير شابيتر سيتادير l'électricité qui est nos entoure bien. يعني الكهرباء ومن حولنا. شنو هو هذا الكهرباء؟ نبداو بلينيرجي الكتريك. لو بروميير élément عندنا هو بروميير بارتي. سي كوا الالكتريسيتي؟ يعني التعريف ديال الكهرباء. الالكتريسيتي est un phénomène physique dû aux différentes charges électriques dans la matière. الكهرباء هو واحد الظاهرة فيزيائية مرتبطة بالاختلاف بين شحن المادة. sont manifestant par une énergie, c'est-à-dire elle représente une énergie. يعني كتمثل لنا واحد الانرجي présente naturellement dans notre environnement. هي موجودة من حولنا. L'homme a depuis longtemps cherché à la maîtriser. C'est au cours du 16e siècle que les propriétés de l'électricité ont commencé à être comprises. Voilà. هنا يعني كيعطيك غير واحد شويه ديال يعني المعرفه على الكهرباء. قال لك الانسان يعني من اليبوك يعني شحال هادي كيقلب على كيفاش غيميتريزي هاد الانرجي ديال الالكتريسيتي، يعني كيفاش كيقلب كيفاش غيفهمها. في 16 سيكل بدينا كنفهموا الخصائص ديال الالكتريسيتي. يعني بداو كيتفهموا الخصائص ديال الالكتريسيتي. اول ظهور ديال هاد اول فهم من هاد الاشياء اللي بدينا كنفهموا هو ان la foudre fait la première manifestation visible de l'électricité pour les humains. Voilà. البرق هو اول تجربة كتمكننا من اننا نقدروا نشوفوا هاد الكهرباء. يقدر الانسان يشوف الكهرباء يعني من خلال البرق. فوالا. عندنا la deuxième partie production de l'énergie électrique. C'est-à-dire les sources de l'énergie électrique. électrique, c'est-à-dire les sources de l'électricité. يعني مصادر ديال هاد الطاقة الكهربائية. La production d'électricité permet de mettre à disposition de l'ensemble des consommateurs un approvisionnement adapté à leurs besoins en énergie électrique à tout moment. La production d'électricité se fait depuis à la fin du 19e siècle à partir de différentes sources d'énergie premières. Les premières centrales électriques fonctionnant au bois, c'est-à-dire la combustion de bois. Voilà. Aujourd'hui, la production peut se faire à partir d'énergie fossile. Carbone, gaz naturel ou pétrole, d'énergie nucléaire, c'est-à-dire des centres nucléaires. d'énergie hydraulique. هي هذه l'énergie hydraulique اللي مثلا عندنا هنايا، c'est-à-dire on utilise les barrages. Voilà. بالنسبة لي كربون فوالا لي كربون هي هذه. بالنسبة l'énergie solaire je pense oui je pense غتكون هنايا هي هذه. oui l'énergie solaire يعني on utilise les panneaux solaires. الطاقة الشمسية يعني بالعربية. l'énergie nucléaire هي الطاقة النووية. on utilise des centres nucléaires. l'énergie
éloignée هي هذه الطاقة الريحية. Voilà. Alors, et de masse, c'est la même chose. Alors, l'électricité est difficilement stockable en grande quantité. Voilà. La production de l'énergie électrique est directement liée à la consommation. نحاول نعطي الفكرة على هذه الفقرة هذه. Alors généralement la production de l'électricité يعني الانتاج ديال الكهرباء كيدوز لنا من مجموعة ديال المراحل. الوغ وعلاش كنديرو هذا الانتاج؟ كنديروه بوغ لا كونسوماسيون سيتادير بوغ كونسومي. فوالا. الوغ هاد لينيرجي الكتريك وقتاش بدينا كنديرو لها لا برودكسيون الانتاج ديالها في القرن التاسع عشر. الوغ ابارتيغ دي ديفيرون سورس دو لينيرجي يعني من مختلف منابع الطاقة. فوالا. يعني من اوائل هاد المنابع استعملنا لي سونتر الكتريك فونكسيوني او بوا. يعني استعملنا لي سونتر الكتريك فونكسيوني او بوا يعني المراكز الكهربائية التي استعملنا فيها لا كومبيستيون ديال لو بوا يعني استعملنا فيها الاحتراق ديال الخشب. جو بونس هو هذا. فوالا. الوغ aujourd'hui يعني حاليا ولا عندنا لا برودكسيون peut se faire à partir d'énergie fossile. Voilà, à partir d'énergie fossile يعني à partir ديال الطاقة بالوقود يعني on utilise يعني في هاد الوقود لو كربون et gaz naturel او بترول. الوغ باش غادي نحصلو على هاد لا كومبيستيون عوض نستعملو لو بوا عوض نستعملو بوا كنستعملو لو كربون ولا غاز ناتوريل ولا بترول. فوالا. الوغ من بين هاد الاشياء هادي اللي كنستعملو فيها لو بوا يعني لا كومبيستيون دو بوا ولا كومبيستيون ديال لي غاز ناتوريل ولا كومبيستيون ديال لو بترول باش نديرو لا برودكسيون ديال واحد الانرجي نيكليير. الوغ اون نيتيليز لي سونتر نيكليير او لا انرجي نيكليير. بيان سيغ في هاد الانرجي نيكليير كان ايتيليزيو لا كومبيستيون ديال par exemple les déchets industriels ou les carbons ou les gaz naturels ou le pétrole et ainsi de suite. Alors on a aussi l'énergie hydraulique هي هذه. Alors on utilise le mouvement ديال les molécules ديال l'eau اللي déjà كيكون عندنا في لي باغاج. Alors عندنا l'énergie solaire je pense هي هذه. Alors دو ميم شوز عندنا l'énergie éloignée هي هذه الطاقة الريحية حتى هي كنستعملوها باش نديرو لا برودكسيون ديال l'électricité. Bien. Alors on passe à la troisième partie. Alors transport de l'énergie électrique. À la sortie du centre de production nucléaire, thermique, hydraulique, éloigné et photovoltaïque. Alors, photovoltaïque, c'est-à-dire solaire, باش ما تدوخكش solaire. Alors, يعني centre solaire, ce sont des centres solaires. On utilise les panneaux solaires. باش ما تدوخكش هاد الكلمة. alors c'est un énergie solaire. voilà الطاقة الشمسية. voilà l'électricité est portée à cheminée voilà via le réseau de transport arrivé à proximité des zones
d'utilisation. Voilà. Alors, هاد l'électricité ملي كنديرو لا برودكسيون ديالها في لي سونتر تيرميك بيان سور كنيتيليزيو يعني كناخدو اونبورتي سيت électricité à partir des cheminées depuis le réseau de transport. Alors les réseaux de transport يعني كنهضرو هنايا على كيفاش كنديرو ناخدو l'électricité كناخدوه بلي كابل بيان سور ديال لو كويفر وكنيتيليزيو هادوك لي بانو لي بودغ هما داك البوطويات الضوء يعني لي بودغ وكناخدو منو l'électricité à partir ديال لي كابل ديال الكويفر. هادشي اللي كتقولك يعني لا ترونسبور ديال لينيرجي الكتريك كيفاش كناخدوها. الوغ عندنا هنايا كونكليزيون. الوغ ابارتير ديال هاد الكونكليزيون كتقولك l'énergie électrique joue un rôle important dans notre vie quotidienne. Pour cette raison, il faut économiser cette énergie, réduire la consommation de l'énergie électrique. قالك سيدي هاد الطاقة الكهربائية كتلعب لنا واحد الدور مهم في الحياة اليومية ديالنا c'est-à-dire la vie quotidienne. Pour ce raison il faut économiser يعني خصنا نحتفظوا على هاد الانرجي. réduire la consommation باش غنحتفظوا عليها خصنا نغيدويو يعني نقللوا من لا كونسوماسيون ديالها من الاستهلاك ديال هاد الانرجي الكتريك. الوغ عندنا واحد البارتي وي الوغ عندنا هنا واحد البارتي. Alors, les différents domaines d'utilisation de l'électricité. Alors, généralement, comment on utilise cette électricité? يعني فين كنutiliser هاد l'électricité. Voilà. Alors, généralement, l'utilisation ديال هاد l'électricité. Voilà. حنا عرفنا كيفاش كنتجو هاد الكهرباء وفين غادي نutiliser هاد الكهرباء. Alors, cette énergie est utilisée directement pour produire de la lumière ou de la chaleur. Elles permettent de faire fonctionner tous les appareils électriques qui nous entourent. Voilà. Et que nous utilisons tous les jours au quotidien. Voilà. هاد الطاقة الكهربائية اللي نتجناها à partir ديال les centres thermiques, les centres nucléaires, les centres hydrauliques et les panneaux solaires et les énergies éloignées, etc. Alors كنستعملوها مباشرة في الإنتاج ديال الضوء لا لوميير. الوغ الضوء فوالا الإنتاج ديال الضوء حول في الإنتاج ديال لا شالور ديال الحرارة par exemple les chauffages. Il permet de faire de fonctionner tous les appareils électriques. وكذلك كتساعدنا في العمل ديال هي بالفضل ديالها كتخدم لنا جميع الأجهزة الكهربائية اللي كتدور من حولنا. الوغ اللي كنستعملوا هاد الأجهزة الكهربائية بيان سور كنستعملوها في الحياة اليومية ديالنا دائما. Par exemple, pour alimenter les appareils électroménages, يعني les appareils électroménages هما أجهزة النظافة électroménage ديال الميناج يعني دي بومب الميناج. Alors كنutiliزيو كذلك pour s'éclairer يعني باش الإضاءة, pour chauffer يعني الشوفاج, pour alimenter les produits multimédia, باش كندير يعني les charges كتشارجي par exemple le téléphone, les PC portables et ainsi de suite pour travailler avec les outils. Exemple de conversion de l'énergie électrique
كيفاش كنديروا هاد الكونفيرسيون، التحويل ديال الطاقه الكهربائيه. une lampe transforme l'énergie électrique en chaleur. généralement une lampe، واحد اللامب واحد البولان ترانسفورم، كدير تحويل الطاقه الكهربائيه الى حراره. الوغ لينيرجي تيرميك هي واحد لينيرجي تيرميك لا ليمية كتكون هي انرجي غايونمون. فوالا. الوغ كنتمنى تكونوا استفدتوا معايا ولو القليل، و ويمكن لكم يعني تخليو لنا لي كومونتير، و يعني الحاجه اللي ما مفهوماش مزيان، حتى الا كان الدرس معقد شي شويه، راه كاينين يعني كاينين دروس اللي بساط. نورمالمون حتى انا ماشي بهذا اللي خدمت مع التلامذ، ولكن هذا يعني بحال لي شي شويه فيه بحال فيه لا ريزيمي، يعني بحال الغيزيمي وصافي، يعني الخلاصه. ونتمنوا تدعمونا بالاشتراك بالوجود ديالكم، وبالتدعيم يعني بالدعم اللي غدعمونا نتوما، ونزيدو نحاولوا نخدموا اكثر فاكثر. وشكرا على المشاهده.